میݙے دوستو، بھائیو، بزرگو، کیوں اللہ پاک کوں بھل ڳئے ہو؟ کیا اللہ پاک نے تہاکوں موت نہیں ݙیوݨی؟ کیا میکوں موت نہیں ݙیوݨی؟ کیا اللہ پاک کنے اتنے غافل تھی ڳئے ہیں، گناہیں دی دلدل دے وچ پھسدے ویندے ہیں؟ کیا اوندے سامݨے پیش کینی سے تھیوݨے؟ ہک ݙینہوار اللہ پاک کوں جواب کینی ݙیوݨا؟ کیڑھا بندہ ہوسی جیڑھا ایں دنیا تے رہ ویسی؟ اے زمین ختم تھی ویسی، زمین تے موت آ ویسی، اسمان کوں موت آ ویسی، سمندریں کوں موت آ ویسی، پہاڑیں کوں موت آ ویسی، درختیں کوں موت آ ویسی، جاندار جتنے ہن ساریاں کوں موت آ ویسی۔ ہک ݙینہوار موت ضرور آوݨی ہے۔ اے قرآن مجید دے وچ اٹل فیصلہ اللہ پاک نے کیتا ہے۔ اپݨے محبوب حضرت محمد صلی اللہ علیہ وسلم کوں آکھیس، اے میݙا محبوب، اگر توں چاہندیں جتنے ہی عرصہ وی زندگی، میں تیکوں ݙیوݨ تے تیار ہاں، لیکن ہک ڳالھ کوں یاد رکھیں کہ آخر موت ہے۔ کیوں اساں بھل ڳئے ہیں ایں دنیا داری دے وچ؟ کیوں اساں بھل ڳئے ہیں کہ اللہ پاک دے سامݨے اساں پیش تھیوݨے، اوندے محبوب دے سامݨے ونڄݨے سے، اوندے محبوب دے اساں اگر سنتیں اتے اڄ خنجر پھریندے کھڑے ہیں، کیا اونکوں جواب ݙے سڳسوں؟ کیا انہاں دا سامݨا کر سڳسوں؟ میں تاں اے حیران ہاں کہ جیرھے بندے مکہ مدینہ دے وچ ویندن، اللہ پاک دے وچ گھر وچ ونڄ کنے، اوندے ہی سنتاں پامال کر کنے، اوندے ہی فرض، اللہ پاک دے فرض پامال کر کے، نبی دیاں سنتاں پامال کر کے اوندے سامݨے کیویں ونڄ کھڑدن؟ میݙے بھائیو، دوستو، بزرگو، ساکوں سوچݨا چاہیدے، ساݙے اتے موت آوݨی ہے، اللہ کوں جواب ݙیوݨے، ایندے کیتے تیاری کر گھنوں۔ اڄ تیاری دا موقع ہے ساݙے کولوں، اڄ تیاری کر گھنوں اور سچے دل نال توبہ کر گھنوں کہ اللہ پاک ساݙی توبہ قبول فرماوے اور ساکوں نیک رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ آمین ثم آمین۔